فيما يخص تقول لي اعضاء المكتب، من حق الاعضاء المكتب يشاركوا ويحضروا ويتبعوا. Le rêve de participer aux Jeux paralympiques, c'est pas que l'athlète. ما راش غير الرياضي اللي يحلم بالالعاب البارالمبيه. Il y a l'athlète, il y a le staff médical, il y a les invités. كل واحد يبغي ماذا به يشوف هذه الالعاب ويحضر. حنا درنا مجهود تاعنا مع الوزارة باش المكتب يرافق ويكون حاضر معنا. Malheureusement الوزارة رفضت. Donc انا devant une situation كيما هذه واش دير؟ On était obligé de gérer. Le plus important, c'était de mettre dans de bonnes conditions notre délégation والرياضي تاعنا. ونقول لكم حاجه، ربما الناس ما تسالش peut-être، هذه الطبعة مقارنة بالعدد الرياضيين. Vous savez que le nombre de participants, la délégation officielle متعلق بالرياضيين. D'habitude, il y avait le basket، كانت الناس تخدم à l'aise، ادي واش تحب. Avec 6 athlètes, 6, 26 athlètes، قدرنا وعدنا باللي كل المدربين يكونوا حاضرين، كل staff médical يكون حاضر، اللي عنده kiné personnel يكون حاضر. يعني كاتحاديه حبينا الرياضي قبل يكون dans de bonnes conditions، يكون مرافق، يعني tout l'entourage تاعو حاضر معاه. Mais après, membre de bureau حضر ما حضرش، il y aura des occasions ان شاء الله ويحضر ويقدر يولي رئيس، ومرحبا بكل واحد اللي يبغي يولي رئيس.